تو اللہ تعالیٰ آپ کے جو پریشانیاں ہیں دور کرے۔ وݙی رات ہے، تو اللہ تعالیٰ آپ کو خوش رکھے، جتھے پیر ہووے اتھے ہی خیر ہووے۔ اسی اے دعا ہی منگدے پئے ہیں تہاݙے واسطے وی، سب واسطے منگدے پئے ہیں۔ کم پیارے وی، پر اساں وی ٹھیک ہیں، تساں وی اللہ دا شکر ہے، ٹھیک ہوسو۔ اساں ماں بیٹی بھئی اساں ڳئے ہوئے ہیں ملݨ، جتھاں میݙی بیٹی پرنی ہے سیما، اتھاں میں ملݨ ڳئی ہاں۔ میݙی بیٹی وی رلے ڳئی ہے، 6 مہینے بعد ڳئے ہیں۔ اے آکھے میں وی رہنی ہاں، چلو میں کہ ست اٹھ ݙیہاڑے توں وی ٹر پھر ڳئے، میݙی امی اتھاں ہی ہے۔ تے میں اتھاں رہ ڳئی ہاں، ول جیڑھا ہے تے اتھاں اڄ بھی میں کہ میکوں کل بھی پچا ݙیو گھر، میݙی بیٹی کوئی، میں کوئی، اساں ول واپس ول آئے ہیں اڄ۔ تے اے جیڑھا ہے تاں انہاں بھئی جیڑھے وسیب والے ہن نال، تے انہاں جیڑھا ہے تاں اے سب واپس آ ڳئے ہیں، ماں بیٹی ول۔ اڄ شب رات دی رات ہے، بھئی وݙی رات ہے، تے بھئی جیڑھا ہے تاں اساں اے سوجی گھن آئے ہیں۔ اے اساں سوجی پکا کے، سمجھو پکا کھڑائی سے۔ اے ہݨ ختم کیتے پینے، ختم دے کیتے ݙینے، ٻاہروں وستی ختم بھئی ہک پڑھدے ساݙا۔ انہاں کیتے پا تے ݙینے، اللہ دا شکر ہے۔ چلو جیڑھا ہے کجھ پکا کے ݙیسیں۔ تے جیڑھا ہے تاں جو کیتے سے ساݙے ویڈیو کوں سبسکرائب وی کراہے، لائک we کراہے، شیئر وی کراہے، بھیݨیں بھائی رل تے سارے۔ جیڑھی ساݙی کوئی مدد ہی کوئی تھوڑی گھݨی جیڑھے کریسن، انہاں واسطے وی دعا کریسوں۔ اڄ وݙی رات ہے، جیڑھا ہے تاں اساں بھئی سوجی اڄ پکا گھدی سے، اے جیڑھا ہے تاں میں ڳئی ہاں انہیں، اے میکوں کوئی جیڑھا ہے تاں نال ساݙے ہن کوئی، تے انہاں میکوں آکھنے توں غریب ہے، چلو میں کہ میں غریب ہاں، میکوں کوئی راشن ݙیو چا۔ تے جیڑھا ہے تاں اے انہاں میکوں دال ہی ݙتی ہے، تے اے چاہ دا پیکٹ ہی ݙتے نے، اے چاول وی ݙتے نے، تے اے کھنڈ وی ہے۔ ایہ کلو کلو آکھنے، چلو توں چا ونڄ، توں غریب ہیں، چلو تیݙا بیٹا کائنی کماوݨ والا، توں چلو گھن ونڄ ساݙے کنوں۔ میں کہ میکوں تاں ݙیو چا، میں تاں جیڑھا ہے تاں چلو وݙی رات ہی پکیساں، تہاکوں دعا کریساں۔ تے چلو جیڑھا ہے نا، انہاں آکھے چلو تیݙا حصہ پہ تیکوں ݙینے ہیں۔ ول میں چائی آئی ہاں، چا آئے ہیں ماں بیٹی تھئی، اساں آکھے چلو ہݨ کجھ پکائی سے۔ تے اے ہݨ جیڑھا ہے رکھی وی ٻیٹھے ہیں، تے جیڑھا ہے تاں اڄ ہے وݙی رات، شب رات دی رات، میݙا گھر والا وی، میں وی، اساں سمجھو اڄ رات عبادت کریسوں، تے دعا کریسوں، سارے بھیݨیں بھائی کیتے کریسوں، بھئی وݙی رات ہے، جیڑھے ساکوں کیتے کریسوں، جیڑھے وی ساݙے غریباں دی کوئی وی سوچیسی، انہاں واسطے کریسوں۔ دعا ݙاڈھی کریسوں بھئی جو کجھ ہے او سمجھو تہاکوں بݨا تے وی ݙکھا ݙتے سے، انہاں دے ٻچیاں کیتے دعا کیتے کریسوں، انہاں واسطے کیتے کریسوں، وݙی رات ہے۔ اساں ساریاں واسطے کیتے کریسوں تے جیڑھا ہے تاں ایہو کیتے سے۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیوں، میں بھی ٹھیک ہوں، اللہ تعالیٰ سے فضل کرم سے آپ بھی ٹھیک ہوں گے۔ اس دعا کے ساتھ آپ کو جو ہے میں ویڈیو بنا کے دکھاتا ہوں۔ جو میری بیگم صاحبہ سی، وہ اپݨی امی کے پاس ڳئی ہوئی سی، بیٹی وی نال ڳئی سی۔ اتھے میری تیسری بیٹی جو ہے، اتھے شادی تھئی ہوئی ہے میری تیسری بیٹی دی۔ او بیٹی وی انہاں نوں لے ڳئی ہے دوواں نوں۔ چلو، انہاں نے روح خوش ہو ڳیا۔ 7، 8 دن، 10 دن یہ لا آئے نے۔ تو میں تو کلے گزارا کر لیا جیویں تیویں۔ اڄ شب رات رات ہے گی، وݙی رات ہے گی۔ تو یہ اتھے کوئی نال ہمسائے سی، تکڑے سی، انہاں نے کجھ راشن ہی ݙتا ہے، کوئی دالیں وی لے کے ݙتے نے، چاول ہی کلو کھن ݙتا ہے نے، تے نالے چاہ دا ڈبہ وی ݙتا ہے، چینی وی 2 کلو ݙتی نے۔ تو اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے۔ اسی تو غریب بندے سی، چلو ساݙا کوئی گزارا اڳے چل جاوے گا۔ تو ماشاءاللہ جو بہن بھائی ہماری ویڈیو ویکھدے پئے نے، ہم اس کے لیے بھی دعا کریں گے بہت۔ جو ابھی جو ہے ختم کا پا کے تو ہم جو ہے مسجد میں چلے جائیں گے، تو اتھے دعا مانگیں گے، نماز پڑھیں گے، رات کو بھی ہم عبادت میں بیٹھیں گے۔ تو سارے بھیݨ بھائیاں واسطے تے دعا منگیں گے۔ جو بھیݨ بھائی مشکل وچ ہیں، اللہ تعالیٰ انہاں دی مشکل حل کرے گا۔ جو تکلیف ہے انہاں دی، اللہ تعالیٰ تکلیفاں دور کرے گا۔ اللہ تعالیٰ سب کوں خوش رکھے گا۔ سب کے لیے دعا مانگیں گے، سب بھیݨ بھائیاں کیتے دعا مانگیں گے۔ تو ساݙے واسطے بھی انہاں نے دعا کرنی ہے۔ اسی بھی غریب بندے ہیں، اسی بھی تعزیے والے ہیں۔ اللہ تعالیٰ سانوں بھی کچھ، جو ہے، ساݙے واسطے بھی کوئی منگن گے دعا۔ چلو جی، جو ساݙا بھی، بھئی غریب ہاں۔ ہم صاحبہ ختم دا جو ہے نا، سوجی پاؤ، ختم جا کے پڑھاؤ، ٹائم ہو گیا ہے۔ تو اللہ تعالیٰ آپ کو خوش رکھے۔ جانے مدینے والا جو ہے، اللہ تعالیٰ، اے بھی دے دو، ہور ہی پا لو، دو جائیں دے آواں گے۔ چلو اتھے ہو، اے پا لو، پا لو۔ آپاں دینا باہر ہے، آپاں کیا تھوڑا کھانا ہے۔ اے پائیو۔ اے ختم دے پا ݙتے سے۔ ہݨ ویندی پئی میری بیٹی، اے ختم پڑھویسوں، دعا کریسوں، ہر کسے وس کیتے کریسوں۔ میری بیٹی دعا ونڄ منگویسی، انہاں دے ݙکھ تکلیف اللہ پاک دور کریسی۔ اللہ پاک انہاں کوں حج کرویسی، اللہ پاک انہاں کوں ݙکھ تکلیف کنوں انہاں کوں دور کریسی۔ انہاں دے ٻچاں کیتے کرینے، انہاں وس کیتے کرینے، پاکستان وس کیتے کریسوں، ٻاہروں والیاں واسطے کریسوں۔ اساں تے غریب بندے ہیں، تعزیہ دے ہیں، کہیں کول ڳیوسے، کہیں شودا راشن ݙے ݙتا، انہاں آکھیا انہاں دا بیٹا کینی، چلو شودے ویسن 15 ݙیہاڑے، شودے چلو اڳاں گزارا ہے، شودے کر گھنسن۔ ساݙے ویڈیو کوں سبسکرائب وی کراہے، لائک we کراہے، شیئر وی کراہے، سپورٹ سارے بھیݨیں بھائی رل تے کریسن۔ انہاں کیتے اتنی وی دعا کریسوں، وݙی رات نماز پڑھ کے کریسوں۔ انہاں دی ݙکھ تکلیف اللہ پاک، اساں دعا کریسوں، دور کریسن۔ تے ادا وسیب والے نے ایسا کوئی بھاڄی ݙے ڳن، ہک روٹی وی ݙے ڳن۔ آکھنے چلو جیڑھا ہے دا تساں بھی عید ہے، وݙی رات ہے، چلو تساں کھا گھنائے۔ اساں انہاں کوں حلوہ ݙے ݙتے، اساں کہ چلو ساݙا دعا وچ تھی ویسی، تساں روٹی بھاڄی ݙتی ویندے، اساں اتوں حلوہ اوکوں پا ݙتے تے انہاں کوں۔ ساݙے بھیݨیں، سارے بھیݨیں بھائی رل تے ساݙی کوئی سپورٹ کریسن چا تاں انہاں واسطے وی دعا کریسوں۔ میݙا جیڑھا گھر والا ہے، او ہݨ کما وی نہیں سڳدا۔ ہݨ کماوݨ جیڑھے دا آہدے میݙے پسلیاں کوں درد ہے۔ تے جیڑھا ہے اللہ سب کوں خوش رکھے۔ مزدوری ہݨ بڑی اوکھی۔ اللہ تعالیٰ آپ کو خوش رکھے۔ اسیں تہاݙے واسطے سب کے لیے جانے مدینے والا دعا منگدے پئے ہیں۔ تو اللہ تعالیٰ آپ کے جو پریشانیاں دور کرے۔ وݙی رات ہے، تو اللہ تعالیٰ آپ کو خوش رکھے، جتھے پیر ہووے اتھے ہی خیر ہووے۔ اسی اے دعا ہی منگدے پئے ہیں تہاݙے واسطے وی، سب واسطے منگدے پئے ہیں۔ تو آمین، اللہ آمین۔